او چورا، مون کي کوليو. او صابان جنڙي جا پٽ، مون کي کوليو، ڇو ٿا مون کي جن کان مارايو ڙي؟ نه ابا نه نه، توکي کوليون ته جن اسان جو ڳاٽو ڀڃي ڇڏي. جيڪڏهن جن توکي نظر ٿو اچي ته ويلا ته پاڻ ڪريس. اڙي خدا جو واسطو اٿو، اهي ٻئي چلا ته پهتا نه ته مون سان گڏ صابان جي به کل لاهي ڇڏيندا. تون امان جو فڪر نه ڪر، امان هتي آهي ئي ڪونه. اڙي هيء توهان سان گڏ منهنجي اکين جي اڳيان ويٺي آ. امان، ڪٿي آ امان؟ اسان کي ته نظر ڪانه ٿي اچي. ڪٿي آ؟ ڪٿي آهي ڪٿي؟ ها، لڳي ٿو ته اهو امان وارو جن پيو ٿو نظر اچي ته جن. ۽ اهو ئي جن ناني محراب جو ڳاٽو ڀڃيندو. يار، اهو جن ڀلي ناني محراب جو ڳاٽو ڀڃي، پوء پاڻ کڏ کوٽي ناني کي پوري ٿا ڇڏيون. ڇورا، توهان ڇا سچ ٿا چئو؟ جيڪو کٽ تي صابا وانگر ويٺو آ، اهو جن آ؟ کٽ تي؟ ۽ کٽ ته سڄي خالي پئي آ، هن تي رڳو منو ۽ مان ويٺا آهيون. لهوڙي کمون کٽ تان، ڪٿي امان جو جن اسان جو نه ڳاٽو ڀڃي. اڙي ڇورو، مون کي کوليو، صابا جنڙي جا پٽ، مون کي جن کان نه مارايو. نه ابا نه، اسان ڪونه کولينداسون. جن اسان جو به ڳاٽو ڀڃي ڇڏي. توکي نظر اچي ٿو ته تون علاج ڪريس. ها ها برابر صابا وانگر عينڪ پايو ويٺو آ. ها علاج ڪريس علاج. او ادا جن، او ڀائو جن، اڄ مون تي مهرباني ڪر، مون کي ڇڏ، مان وري صابا جو نالو نه وٺندس، مون تي رحم ڪر فقير، فقير مون تي رحم ڪر. جي مان وري صابا جي گهر اچان نه ته مون سان جيتري وڻئي تيتري شادي ڪجان. شاباس نانا شاباس، ڪريس ايلاز ڪريس ايلاز. اڙي ڇورو، هي جن ته مون کي جواب ئي نٿو ڏي، رڳو ڪاوڙ مان ٿو ڏسي. هي بي پيرو جن آ، هي ته مان اٽڪل ٿو ٻڌائين، هي هڪڙي ئي قسم کي مڃيندو آ. ها ها ها، اهو قسم ڏيانس ٿو. او ادا جن، او ڀائو فقير، قسم ٿي صابان جو، منهنجا هٿ کول ته مان گهر هليو وڃان. واه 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 جو ڪم ڪري ڏيکاري. امانت جن تي ڀڄ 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 واڙي صاحب تنهنجي لئي.